ናይ እግዚአብሔር ሰላም ብክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ሎም መዓልቲ እንሪኦ ቃል ምልክት ኣምላኽ ክዋጋኣሉ ዝደሊ ሰብ ዝብል ክኸውን እዩ። ውግእና እግዚኣብሄር ኣብ ሂወት ከለና ወይ ኣብ ኣገልግሎት ከለና ኮታ ኣብ መንፈሳዊ ጉዕዞ ከለና ንዘጋጥሙና ብድሆታት ብምሉኦም ብሰብ ምፃእ በተሓሳስባ ይምፃእ ኢኮኖሚካሊ ይምፃእ ማተርያል ይምፃእ ኣደኖ ቤንሳይድ መፅኡ ፀላኢ ክዋጋኣና እንከሎ ብለይቲ ብሕልሚ ይምፃእ ብቐትሪ ይኹን ኣታ ካብ ሂወት ኣብ ቆልዑና ኣብ ደቅና ብሓዳርና ብምሉእን ዝመፅእ እግዚኣብሄር እዩ ዝዋጋኣለይ ዝብል እምነት ዘለዎ ሰብ ኣፋዊ ጥራይ ኣይኮነን ወይ ድማ ብኣፍቲ ዓፅ ስራሕ ክሰርሕ የብሉን። ካዊናው ከመይ ገና ንፈልጡ ሓደ ሰብ እግዚኣብሄር እዩ ዝዋጋኣሉ ሰብስ ንኣምላኽ እዩ ነገር ሕሊፉ ሂብዎ ሪል እግዚኣብሄር ከም ዝዋጋኣሉ ኣሚኑ እዩ ንብሎ እንታይ ዓይነት ሰብ እዩ? ኩልና መበገሲና ኣብ ኢድኩም መፅሓፍ ቅዱስኩም ካልኣይ ዜና ምዕራፍ 20 ካብ 14 ክሳብ 23 ኣላ። ብዛዕባ ኤንኣይቪ ቨርሽን ኢኸንብብ ማለት እዩ። ኣብ ኤንኣይቪ ቨርሽን ደሎ ኢኸንቦ ካብ ዝገርመኩም ኣብዚ ቦታ እዚ ኣባናውን ትግርኛ ሰኣት ላብ ሓንቲ ቦታ ጥራያ ትቕየር ከሪኦኩም እየ። ዮሳፋጥ ሓደ እዋን ሒደት ህዝቢ ይሁዳ ዝበሃሉ ነጊስዎም ኣብ ዝነበረ ግዜ ብድንገት በራሪ ወረ መፅኡ ወረ መቸ መሳነብደካ እዩ ወረ ከዓ ሓጉሰካ እዩ ወረ ክልቲ እዩ ድሕስ ወረ ነጋቲቭን ፖዘቲቭን ኢምፓክት ኣብ ሂወተ ምፅ እዩ። ስለዚ ቀዲምና ምስክርና መን ኣመኑ ቅፅም እግዚኣብሔር ንመን ተገፀሎኹም ዝበለ ወረ እግዚኣብሔር ክንሕዝ ዘለና ፅቡቅ እዩ። ብወረ እግዚኣብሔር ኣምላኽ ዘውርዮ ወረ ንድሕር መሊእና ፀኒሕና ግኡዝ ዓለም ኣካላዊ ዓለም ሰይጣናዊ ዓለም ዘውርዮ ወረ ናይ ምብዳህ ጉልበት ኣብ ኣእምሮ ተዓሪቡ ስለ ዝፀንሕ ኣይኣቱን እዩ ማለት እዩ። ኣብዚ ክብለኩም ናይ ሪጀክት ክገብር ዝኽእል ሓይሊ ዓቅርኩም ፀኒሑ ኣለኹም ማለት እዩ። ኣብዚ ቦታ እዚ ብድንገት መፅኦም እመፁ ኣለዉ ፀላእት ኢሎሞ ሰለስተ ዓበይቲ ነገስታት ተራድዮም ከጥፍኡ ከእም ኢሎም ይውይብ ቅድሚ እግዚኣብሄር እንታይ ልውኣታ እግዚኣብሄር ቁፅርና ሒደት ዓቕምና ከዓ ሒደት ምዃኑስ ትፈልጥ ኢኻ ንስኻ ከመይ ኢልካ ሕሊፍካ ትበና እንታ እግዚኣብሄር እንታይ ሓጢኣት ጌርና ናብናቱ ኣምላኽ ባህር ነይርዎ ብሉይ ኪዳን ሓደ ነገር ተገይርካ ሕሊፍ ይድበካ ንፀላይ ከምዚ ሕጂ ዋላ ኣብ ሓደ ኪዳን ከምኡ ኢሎም ንሰብ ቀፅዓኪ እንዳበሉ ዝከታተልዎ ዘለዉ ዶይኮነ እሱ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ እዩ። እሱ ከዓ ዝፋኑ ናይ ፍርዲ ዝፋኑ ነይሩ ክርስቶስ መቕፃዕቲ ከይወድቕ ኩሉ ተፈፀመ እዩ። ሕጂ እግዚኣብሄር ፍፁም ገለ ክፉ ኣይገብርን እዩ እግዚኣብሄር ንዋ ሓደ ቀፅዕኒ ኮና ንብል ዘለና ግን ኣብ መፅሓፍ ቅዱስ ክንሪኦ ኩልና ክርስቶስ ተቆፅዖ መቕፃዕቲ ንሕና ካብ መቕፃዕቲ ነፃውፅና ኢኻብ ኩነኒ ኣብዛ ቦታ እዚኣ ካብ ዝገርመኩም እንታይ ከም ዘጋጠመ ትፈልጡ ዲኹም? እግዚኣብሄር ኢልዎ ዘካርያ ሽሙ ነቢይ ሰዲድ ኣሎ እግዚኣብሄር ከምዚ ይብል ኣሎ ኢልዎ ኣነ ትውግእ ክዋጋኣልኩም እዮም ምህድኡ ኣሚኑ ዋዛቃል እዚኣ ክዋጋኣልኩም እዮም ስበሎስ ኣሚኑ ተቐይሩ ተሓጉሱ እድልሉ ካብ እንታይ ከም ዝሰርሐ ተራ ነገስታት ክሰርሕዎ ዘይግባእ ኣብ ታሪክ ነገስታት ደይተረእየ ዋላ ንክሰምዑ ደምፁ ነገር ሰራዊት እንዳመፅኡ ከለዉ ማዕዶ ሰለስተ ነገስታሲ መዘምራን ሰሪዑ ተቐቢልዎ እግዚኣብሔር ከምዝዋጋኣሉ ዝኣመነ ሰብ የድለኩም ዘሎ ቁፅሪ ሓደ ነገር ናብ መዝሙር ዝቕይሮ እቲ ቤት ኣብ ቤተክርስትያን ኣይኮነን ከይዶ ኣምልኮ ደ ባዕሉ ናይ ኣምልኮ ሰብ እዩ ዝኸውን ባዕሉ ኣምላኻይ ኣመስጋናይ ሰብ ደሪኢኹም ኣለኹም ኣብ ቸርች ኣመስጋናይ ሰብ ደሪኢኹም ኣለኹም ኣብ ጉዕዞ ኣነ ክብለኩም ከለኹ ነመስግን ተባሂሉ ዘመስግን መዝሙር ሰሚዑ ዘልል ደይኮነስ ኣንደ ቦቱ ብምስጋና ዝመልአ ሰብ እዚ ሰብ እዚ እግዚኣብሔር ይዋጋኣሉሎ ማለት እዩ። ይዋጋኣለይ ኣሎ ዝብል እምነት ኣለው ኣሕሊፉ ዘረከቦን እግዚኣብሔር ነገር ኣለው ጥራይ ዘይኮነስ ይዋጋኣሉ ከ ኣሎ እግዚኣብሔር። ካልኣይ ነጥቢ ኣብኣ ዘመራ መዝሙር እያ ሳኸ እንታይ እያ ምሕረቱ ንዘለኣለም ይነብር እሞ ኣመስግንዎ በሉ ኢልዎም ነቶ መዘምራን እዛ ምሕረቱ ይነብር ትብል እግዚኣብሔር ይመስገን ኣብ ኤንኣይቪ ርእይዋ ፕሊስ ዋላ ኣብቲ ኪንግ ጀም ቨርሽን ይረእይዋ እንታይ እያ ትብል ታቃል ፍቅሩ ንዓና ዘለዎ ፍቅርስ ንዘለኣለም እዩ ዝነብር እሞ ኣመስግንዎ ኢልዎም ሶ ሓደ ሰብ ማለት እዩ ንዕኡ ዘለዎ ፍቅሪ እግዚኣብሔር ምስ ተረድኦ ከም ዝዋግኣሉ ከዓ ርዶ እዩ። እቲ መዝሙር እንታይ ነይሩ ኣርእስቱ ሓጢኣተኛየ በደለይ ለውጠኒ ንግሆ ንግሆ ምስታድ ነቐፀት መፅሓፍ ዝዛረብ ኣለ ግልል መዛሙራት እከሎ ትፈልጡ ም ከደረቋ መፅሓፍ ጋር ታገል ኣለ ድሉ ከለዉ ምስታ መፅሓፍ ሲ ይቃለስ ኣለኹ ኢልካ ሓጢኣተኛ እየ እመን ኣለኹ በደሊ ኣማኒ ነቨር ነቨር እንታይ ኢሉ ፍቅሩ ንዓና ዘለዎ ፍቅሪ ንዘለኣለም ኣይነብር እዩ ትማሊ ነይሩ ሕጂ ኣብ ግዜ ፀላእትና ኣለዉ ፅባሕ ከ ኣለኹ ኢሉ ኣመስግኑ ኢልዎ። ስለዚ ክልተ ነጥሎም መዓልቲ ክዛረበኩም ሪል እግዚኣብሔር ይዋጋኣልካ ኣሎ ብሓቂ እግዚኣብሔር ይዋጋኣልክ ኣሎ ብሓቂ እግዚኣብሔር ስለቶም ዘይረኣናዮም መናፍስቲ ዓለም ጥረ ደይኮነስ ኣፎም ኢኖው ከምዚ ቋረፅ ሰይፊ ገይሮም ዝዛረቡ ሰባት ኣለው ኢልካ ኮ መፅሓፍ ቅዱስ ካብኦም ሕልወካ ኣለ ይዋጋኣለ ኣሎ ይረኣዮ ኣይረኣዮ ይፍለጦ ይፍለጦ ዝብል እምነት ዘሎ ሰብ ምልክቱ ቤተ ክርስትያን ናቱ ኣብ ቸር ጥራይ ኣይኮነን
እሱ ገዝኡ ኣምልኽ ዋላ ተይሎት ኣትዩ ኣብ ሽቃቅ ሎክ ሊተራሊ ሽቃቅት እዩ ዘምልኽ ንዕኡስ በ መዝሙር ይስርሑ እዚ ማለት እግዚኣብሄር ይዋጋኣሉ ጥራይ ደይኮነስ ንእግዚኣብሄር ክዋጋኣሉ ዝገብሩ ሓደ ከዓ እዚ ኣመስገንቲ ሰባት ንኣምላኽ ናብ ኩናት እዮም ደውፍርዎ ንሕና ከምዚ ቀደም ድብሉና ዝነበሩ ናብ ኩናት ክወፍሩ ከለዉ ኣብ ገድሊ ይከኣሎ ይከኣሎ እንዳብሉ ደርፍሎም ነበሩ ብድሕሪት ሓይሊ ዝኾኖም ንሕና ንኣምላኽ እንገብረሉ ሓደ ኣብ ኩናት ባዕሉ እዩ ዘሎ ተዋጋኣይ ኣነ ኢልካ ንሕና ንብል ብድሕሪት ኮይና ተመስገን ነምልኸካ ነኽብረካ ኢና ንብሎ ንእግዚኣብሄር ይብለኩም ዘለኹ ኣምላኽ ክዋጋ ኣለይ ደልኪ ከይስ ብሰብኣይ ክትብደል ኣለኻ ብሰበይትካ ትብደል ኣለኻ በገልገል ትብደል ኣለኻ ዘይፍትሒ ኣብ ብዙሕ ነገር ትርኢ ኣለካ ብሂወትካ ወይ ሰይጣናዊ ዓለም በጋንንታዊ ዓለም ብለይትን ቀትር ንዋግኡ ከለዉ ክዋጋኣልካ ንኣምላኽ ከተውፍሮ ደሊኻ ወይ ክዋጋኣልካ ከም ዘሎ ምልክት ክልተ ነገር ግበር መዝሙር ሲ ስራሕካ ይኹን ኣብዛ ምድሪ ግሽነተይ ስርዓታትካስ መዛሙራቱ ይለዩ በቂ ኣብ ኩሉ ግዜ ማለት እዩ ኣብ ኩሉ ግዜ ታኻለይቲ ኸ ብዛዕ ፍቕሪ ኣምላኽ ዘምር ንፀላእቲ ተሓሒዙ ርኢኹማ ነዞም ፀላእቲ ፍቕሪ ኣምላኽ ዘሚሩ ኣሎ ሮሜ 8:37 ክዛረበኩም ሞት ድዩ ሂወት ድዩ ዘሎ ድዩ ዝመፀ ድዩ መላእኽቲ ድዮም ላዕሎ ድዮም ታሕቶ ድዮም ካብ ፍቕሪ ክርስቶስ ሪኢኹም ስቶም ፀላእቲ ንፅኡ ፀላእቲ ዘርዚርዎምሽ ካብታ ኣምላኽ ዘላቶ ንዓና ፍቕሪ ክፈልየና ዝኽእል የለ ፈሊጥና ንሶም ፀላእቲ ምስ ፍቕሪ ኣምላኽ ተታሒዙ ንፍቕሪ ኣምላኽ ዘምርሉ ንፍቕሪ ኣምላኽ ስበኽሉ ንፍቕሪ ኣምላኽ መሃሩሉ ንፍቕሪ ኣምላኽ ኣሳላስልዎ ንፍቕሪ ኣምላኽ ተዛረብዎ ሞር ፀላኢ ኣብ ዝደንፍዓሉ ግዜ ሞር ዘምሩ እግዚኣብሔር ክዋጋ እዩ ክዋጋኣልኩም እዩ ባይዘ ወይ ናይ እግዚኣብሔር ክዋጋኣሉ ብዙሕ ርእ እየ ኦ ማይ ሎርድ ኦ ኣይ ምነበርኩን ሰይትርዳኣና ኣነ ስራሕ ኣይኮይኑ ደድሕሪ ይበሉ ብጎይታ የሱስ ክርስቶስ ንዓይ ዝዋጋኣለይ እግዚኣብሄር ብጎይታ የሱስ ክርስቶስ ኣብዛ ዘለኹዋ እዋን ኮነ ዝሓለፈ ግዜ ዝመፅእ ግዜ ብዕንተይ ኣይርኣዮ እምበር እግዚኣብሄር እዩ ዝዋጋኣለይ ብኢየሱስ ስም ኣነ ዝምር ኣለኹ ኣነ ፍቕሩ ብኣንደበት ይገልፅ ኣለኹ ከም ተፈቐርኩ ዛረብ ኣለኹ ከም ተፈቐርኩ ዝምር ኣለኹ ፍቕሪ ኣምላኽ ንዓይነ ሓዋር እያ ብሽም የሱስ ክርስቶስ ኣሜን። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ድልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ይደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦትን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ይኹን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካብቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለን
روماو سبعي كأماتو شامن يعمرا فقسي دي شيخ قال لك تروماو سبعي نيوستا دي كبولنا بسماي كأتي كالا رابع عاي نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو أب هابت دي اتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابرا خور واسطوات قبر خيل خون أب زحات صار هوت من قصة سماي كأتو كاني أم لخصر كهوبا كاقنا كأدني ماركوس عسرا يعمرا فرعيو خب حموشة جميركم تهابتام سبعي كل دخات الشيت كاس عبنا سولو إن ده حزن خدا يزولك. يسوس دحرج تزار برأيو. أبهاب تمزو كلو جنزب زلوم. هبتي كون أنت تسأل إدلو. أب جنزب مزو كلو خمسة خدا سبع أي. من قست أملاك كم زي أتون غرقكم على خلو. قدسان. حمشي نتبي. إنه بلو نحنا. معلتي فردنا خوي نسمعنا. معلتي. مرت حدا معلتي. ويدو ما حدا جزي. وين مسموتنا. شعوعك أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صحك كل سوين قل له هنس حامش هم عرف شارش هم عرف تأيد بالكزارب كله بقول سي ودز اللو هو تالو وان قل له هنس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملخ قبل علي إنه برمبر نهوة كتو أيري أنا وان قل له هنس حامش عسان أربعة تنك ساعة عسان حامشين قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو تالاتو تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن عزل ألم يوت علاته. ده حتى زرب عزرب أقول تيس كرسوس. أتي ود أملاخس لذي أمنا جندرو تفريد ولا وانجيل خان سلستة كعشرة حمشة سبع عشر شوعته. بود زي أمنا حج تفريد ولا حدا معلتي كنا. أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولا. ما عدل على ود هو خمسة فرز زي أنا تأخوت. سلزو قدوس عن تايني بلالنا أي من نعجز أبير بيتسب. سمعن زبلكم بملؤكم ناملح عين تصدق دا خمي كير نكبل انا خيل استوع علتاي لكم عنتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبهالو خدا صبو موزم دصدق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير يسمعو يريو خا اسبخ الله منجست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دأكل أبت إخزي أبير فتش ما بزي كرا برهان تقومي تقوله لك توكاي كإلنيو أو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دأنا مو أو قاتس كاخت كرب كم زي تخيل أنا قرب كم زي كإل نسخاتكم كتقربو خم زي تخيلو سبنا بقات أوري لخ أطو خم زي كإل بسنة يتقبارو خواني بناتو من كسر آسك الرئي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلام يقبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخا مني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسو خون خل أشن قايدو سبز حاسخا ود سبزي إب إبسي إنه ورحو قدمي قا أيت برهن كواخو تونا وكدمي سترياتا يكونان أو ماي جاد كوخب كمان وكدمي سريتي كونتين لك برهانات بمول أزاد دي مقندر رأي أخوانا كريم صحة تكون يعني تكزي أبير حد يأتنا برأي تصوري هاتين أين أي سب أين أي سب كوينة أين أي سنة تغيرنا أي تخيلني خمان قصة أملاك تاتو أمون تايد أني أملاك تصدق ترى يدو توكا تاني أملاك تصدق خد أغمي كن كبلا زي أدوالكو يسوس وانجلو هانس عسر تربعة شد الشيخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتوار دخل سب بزنو قركم بمولو كأتوار دخل سب يلا نيل تما قد أني نعونا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متسعرو انتاي نقبر نسعر من قصة سمعك تأتو انتاي كتقبرو تسعرو تركا أملاك تكبرو قط أملاك تريو أبز مدر تسعرو ذا اللهم أي كأني لو ناباين نوع مجمري أنا خعرفكم سلوزي قبرها وراء تاربعتي عصر تغلتي بقوقو كن دحن إن خقل أبتحت سماي نخال أيتو هبن مو نخال أتبل كال كتو أتبل مدحان بحادة خال كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق ان من هو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملائك تخري يخلو تا اب دغه سماي ناي ابو تصدق لك اديو اذا ناي ابو تصدق ان من هو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبل لي لو لما انا يسوس قبلك الي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نابلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم
إذا الزوازارة ودلوخ بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحف حقيه إذا أنا تصليه دلوخ تقوله تصليه زام عادي تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عادي أخ ذكروا هي ودرخكم لا معاد تخين أخ ذكر الدليا كم زوله قويتا يسوس يمسكنا كالوخ ألقى سمع جزيز تذهب كاني أنا حتى أتنيه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون أبيمان أملاخ كم زلخا وملوء لبي أمن بافيكا يمسكر الله قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أرد تولد لغزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعان سلستن ترينا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب قدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حده نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايق الزار أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا نو صوات ودكتن أب قمتيتو نقدميت كي تخييد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زر دالو واتمت ناي فرحات جن هزب أملاك نتعزو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كله قدام يوهان نسار بعد عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق ايه زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارورو مالت فتسمت الملئت اني أملاك فقر تردقاتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت النخد يزاربن يقبرن يصرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحزن كالاي نكريستيانات عدئت نحزم ويدما كان منق السيطان زلقا فلاتا كونان يزبلووي كونان يأمت حق قدوس كالاي قرنطو صالتا شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتنا كونان يأقلقلو تلوولو مسحاك زارب كولو كونان يكترقمو خولو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوني حادة حادة جيجون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرها تومنت دا قبره زي ساقه كا خوينو يخوننا كايو مسحاك زارب كولو رميشو منت حادن كلتن التوم اكريستوس يزلو كنين يبلو مكن مبالو خوار اب اولوس اب رميشو عطي اسنان ربعتن اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح مزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاخاتكم من كبل حنسا بابو سلو تخونني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستياب ويك زيابير املاح نعاخا زيكو نقدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخونني خا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت بمخنيات حات يعطني أدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا علي سمع بتز لا اخن ز امن نا يزل علم يوت اللاتو كان موت نا بيوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو هاندا مصا خسكا د مصا منفس كنز والله اي كوننن يا كريستوس ترى الي والله حدا نغا تردا مصحك زارب كله تميتي سياسة 40 سنة سنة عسران حموشن أنا سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع دي كونس كم زرسعي رسعي وايو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تو كونن كاب زلهم متسؤو سلامنا آخاتكمي ثالثاي نكريستيانات
سيطان نموغا تكمل فلاتا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حموش عمت اقلوتي بكد بلا اتعيتو زحزم ابقال اول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتيات حاسبك بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أغاننت لك مالتي بلوم نقال يوم جناح هذا حاتيات كاي صرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس على كمبر نقال لقال يوم كاب بفتصم سيطان أتيكا أمبر السخابة بفتصم نعملك تكون هاي تخلقها نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زفترة أربعة تغاب حدثك أربعة قايلنا قبل قطل حسب مسؤول حسب كامن دا دوكوان وي كامن دا عدقي عدقا تومسو دلي خا تومسو يكونن أبزا ودق تعلم سلزل لها نايقل دوني حسب كمساكا كحنبس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كمزيلة لك نايقل دين أبزا ودق تعلم حسب بعلها تومسو زيكونة حسب زور وركب سيطاني قن يو واتي كول إبراوين حد تشعاته صدق فتحة عمت أتصراكا سلزك زي أبير حلف أبو صدقا بزيت حقوص قبعاكا كريستوس نتصرك يفولتو نحاتياتكا يفولتو دمارتو تصرك همزوغاني انتاي مريتكا تزارة من تقبر مبر انتاي حساب متيكا حاتيات أي كونن أي عدك كايون زفترة أربعة تقب حدسك أربعة أي الحساب متيوان أبير قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كمي جرى قلنا سبات حساب كابي وطم كأليز تقومونو سلسة ودوخ مردعتا لو بالسميسس بالسميس كولي وعلو أي كووني خلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كولو 7% حماق إذا حاسب زنو لغو بيهم كالاي كابز قربك بنقر اوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو no واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برهلك نسمعي كتكيد تاني كوني يلن ارزا ودق تعلمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي بس بالك سلي خاد فس سعر أربعة سعد زور جم سل زلو نهوارو ها تنت سحت أجم يبلكان بس دمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمم جو حساب أمم جو أردن دلوا في اللي كان لا ليو جبا متعارف كزارب كله خلا كورنتوس عصر معرف أربعة حمشن مس فلتت املخ زصارر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو انا تاي زت عرض اردي نفرسل انا اي بلالو حد ارد لو حد حساب لو اردي كسرح كله بحد امني كونن بحد كلت ثلاث اربعه امني تدراري وخم سرح حساب ناب عد سرح لو مجدي قداماي كلا اي سالساي معلتي نا تدغاغم نا كوما ساكيمس مصخا ارد خي تسرح خلو افرس سويخا كم غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسل انا يلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو اذا ارد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينت فلات اصلا يسدو زي تبارك قالو مخنيات زي منجار زي مفلات وي بخال حساب تمص بمغبار نابنت سبات بخلت مجدنا برخت هياتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخاتي قباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع هم الشغب حدث 30 كتر رايو اب غزاني رندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو غلغل يوم بم بعل لوقاس 10 شمنته انا خمس بغني دلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو من يصو من يصلي عشر كاي هبه دبل كاب صدقي دبال برخت ووت انا نفوت قال سبات نويح بمجلغالوم نويح بمبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصباي يزدني سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا اوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي لخو اي بارخ نزول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ
بتزود كاود كتايت بارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته جلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسنا كان بود كت كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يل جن أين تصوم؟ أين تصلي؟ قد أملا خير لما رتاي كونن. كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جرنا جر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا خا نيم عباي دلية ديكونو بوز ما تجله فليخو بحجز ما هذا في تريلن تديكون كريستوس نخوت يتسأل نبلال لنا مستر بركات كريستوس يسوسيو عبد خام أود كدر نخوت ملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسرع كريستيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفاء فيليب سلست شعات سبع عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدمي دول عصب عود بكريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودك كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو غني ابا امرها متيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تريت مرعوان يركن عاء تريت مرعويون يركن عؤ أبزعد تريت مت نيركا أبتعد تريت نبر نيركا أبسرح تريت أتون نيركا بز بزنس تريت جمران نيركا أزوي تغسيان تريت خيد نيركا أبسفرة تريت عين نيركا مسكستو تريت قرابت ويد ما تريت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذن نامت أكسر أكاي تفقد اللو أبكد ما يزل له يعبي دحر يزل له حدك وقيل له خبل له أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساعة خفو لتكمل مجدي حلم مفرح زل هو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاككم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو قالت إمي تصحى دخل أربعة تقسع شوعة أملاك منفس تبعت فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خارع عدي زئوتو تغينو كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا قال لأي كاب حلمي سيطان حلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبقاسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتها تقبلكم وأكسس ركب نقوه تسيئكم كم زبلو حانت قال أباي لوم ليس سددك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعباكم إذا حسب أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلو مع التخت حسوة زقب وعالك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلو مع التحسوة وعالك كلا أي أب إيو شابنام معرف حلم وايو سيد أن حلمي يسددو سالساي سقا غاز دليو إيو واتي كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوصو أما تيرا الشاخة أماتي وس حدا معرف أب كله أب زفترة سلاسة شعاتن جميركم أملاك حلمي يلقى لذلك كل حلمي آمين نوان مالي تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقو حلم كايو مستساكا قطرخ وانا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته صلتك أيتم اللسة نمت هيدا أدون جيزبلي لومي صلتكم زدون غير له لصلكم من زخون دول له نن بين زخانة بليس سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلكم وسيطان أبكبابيكم مليسو أنت أرت نجري زارب من زقبرن من أتوه أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيد رقم مساعد نقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنه متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقارو زخونة تقولو تتصل سمع كم فقارو تتصل خيو شو جبره
ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንግኸም ቃል አምላክ ከም ፍቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ከረካዩ መጽሐፍ ክዛረ ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብ እንደህ ደንግካሲ ይፍቅረካሎ ማለት ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔርሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ ቃላቶም ዘይወድ ከበት ሰባት ትወልድ ያ ደንግያ ዮሴፍ ደንግ ይተወልደ ብራሄል ሲንድራሄል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔርሲ እስራኤልን ግብጽ ንብሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እግዚአብሔር ኣምላኽ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንግዮ ከሎ ዘርአ ከቆመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንግዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለፀ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መፅሄት ብርሃን ንምርካብ ብስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና ሰላም ከመይ ፀኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንክልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐፀለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂኡ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቆልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ሰመስ ሳብስክራይብ ትብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም